شباب، شلونكم؟ شلون صحة؟ ان شاء الله تكونون بخير. اليوم مقطع Subway، لا تنسون ال like والاشتراك وال share وتفعيل زر جرس التنبيهات، وبس خلوكم ويا المقطع. فطبعا اشكركم على ال100 مشترك، وعلى ال100 مشترك راح اسوي لكم فيديوهين مفاجئة. اول واحد راح اسوي لكم فيديو vlog، فكونوا قريبين من القناة كل ساعة كل يوم شوفوا، خاف لا نزلت ال vlog. وعلى ذلك راح اسوي تحدي ويا ال YouTuber حمزة ايجر، هو ابن عمي. راح اسوي تحدي مفاجأة، التحدي ما اقول لكم اياه. فطبعا تتذكرون لما قلت لكم هذا ال multiplayer نسوي فيه 60، فهسه انا سويت هذني المهام. هذا هنا reach a peak score multiplayer of 60، يعني 60، مدري انا قلت 16 بالغلط، انتو صححولي. فطبعا خلصت لهم هاي، راح نستلم هواي مفاتيح. وهنا مال الكلمة اليومية، تتذكرون لما قلنا هاي علامة التعجب؟ مو مهم، نقرأ اللي وراها. complete word hunts 5 days in a row، يعني هذا جمع 5 من الكلمات اليومية. wear super sneakers for 60 second in one run، يعني هنا 60 ثانية بال super sneakers، هذا الحذاء أكرمكم الله اللي يخليك تقمز أعلى in one run. وهنا pick up 100 powers، اللي ما يعرفون شنو 100 100 العفو 100 يعني. فهنا يعني معناها تجي pick up 100 powers، يعني مثلا ال jetpack، ال super sneakers، هذني من عدا المفاتيح. فهسه خلينا نستلمهن نطقطقهن. فهسه حصلنا 4 مفاتيح. كم مفتاح راح نحصل؟ هواية. خلينا نفوت على ال missions نستلم المفاتيح. خلينا نستلم هاي هماتين، صرنا 69 مفتاح. حلو. فطبعا خلاص اسوي هاي المهمة، وان شاء الله هذا ال multiplayer اليوم راح اطوره. فطبعا هسه خل اشتري لي شخصية. اول شي هنا فتنا على هذا، ففتحت اني fresh، خل احصله. ها بقى بس سبايك وهذا الفضائي اسمه يونيتي ب500، هذا يتعب. فاحنا حصلنا سبايك، راح نحصل سبايك ان شاء الله، ويونيتي. هذا يونيتي بشيل عن القلب وتحصله. انطوك 30 مفتاح، يعني مكافأة كلش كبيرة. فطبعا مثل ما تشوفون عندي مجانية، هاي مجانية خل استلمها free، وهاي هماتين مجانية. هاي 45 مفتاح. هسه قبل لا اشتري الشخصية خل اطور هذا ال multiplayer level max. طورته level max مثل ما تشوفون. فهسه نفوت على ال character الشخصيات. هنا ما بقى لي شي واحصل هاي النسخة مال جاك، هاي ب75 مفتاح غالية. وهسه خل اشتري لي شخصية. راح اشتري برنسكي؟ لا شقة ما راح اشتري لي برنسكي. شوف ما عندي فلوس، انا مسكين فقير ما عندي فلوس. هاي راح اشتري زيو. انا اشتريتها مثل ما تشوفون زوي. كملت لي مهمة الحمد لله والشكر. بس راح اشتري هاي الشخصية. بس خل اشوف ايش حصلنا. حصلنا 10,000 coins، شي كلش حلو. وحصلنا هاي الشخصية، هذا الزلاجة. بقانا بس نحصل النينجا وفرانك. خل احصل هذا ال super mystery box، 1000 coins. هذا ال super mystery box، خل افتحه. 8000 get 16,000. اكيد راح اشوف الاعلان. فهسه حصلنا 16,000. خل اسوي تليفون بالطول. الحمد لله صار بالطول. فهسه راح نطور ال super sneakers، اللي هو الحذاء اكرمكم الله. فهسه راح اطوره. علامات، لازم نجمع 30,000 على مود اطور ال super sneakers. فهسه خل اشوف هذا ال mission. حصلنا ثلاث مفاتيح، تسع مفاتيح بقى عندنا، صرنا 12 مفتاح مثل ما تشوفون. وخل اطق هاي. خل 300 coins حصلت، وحصلت هاي. خل اشوف ال shop ايش عندي بيه. عندي mini mystery box. خل اشوف طلع لي فلوس، 500 get 1500. لا، هذا لا، ما اشتري. ال mystery box ما اشتري. فطبعا هسه خنشوف هنا ايش حصلنا احنا. حصلت شي؟ لا، حصلت هاي. ما اعرف ايش كان اسوي. هسه خنبلش بال game رقم 1. السريعة صارت اللعبة. بس احنا مشينا 40,000 يمكن، مدري 4000. هذا ال multiplier خلاص اصله صرنا في 60 في اثنين لين هذا ال multipliers. هنا مثل ما تشوفون tongue حصلت. فهسه انشرت اعلان، سويت ال tongue في اثنين، يعني لما نحصل tongue باعتبار حصلت تونكتين، وهنا لازم نحصل 10 tongue. فهسه هذا من ال power، هذا من ال power ال jet pack، وال jet pack فهماتين تحصل فلوس. هسه مثل ما تشوفون سويت مهمة. هذا هماتين من ال power، وهذا هماتين من ال power اللي قلت لكم عليها مال 100 power. وال super sneakers هماتين power. ان شاء الله نلقى ال super sneakers وناخذه ونصعد بيه. وما قالنا شي ونطور ال super sneakers اللي في ال max. هسه حصلنا ال super sneakers، يعني بقالنا بس تطويرة واحدة ونكمل هذا ال super sneakers، نلفله level max، يا نلفله level max، نسوي level max. المغناطيس اتوقع من ال power. فعندنا كلمة اسبوعية وكلمة يومية. الكلمة الاسبوعية يمكن هاي اللي حصلت حرف، لان هي لونها برتقالي. فهسه ان شاء الله راح اسوي لكم مفاجأة، بس اسوي هذا ال super sneakers. لا، مو هاي مفاجأة، بعد هي ما صايرة. كملنا الكلمة الأسبوعية على ما أعتقد. حصلنا super mystery box، حلو. ساعدنا 400 فلوس، راح يصير 500، 507 صار. اللعبة بلشت تصير أسرع. هذا ماتين من ال power. خل اخذ اذن الفلوس، استغل الفرصة. صراحة نمشي 200,000 خطوة، جاي نكمل مهام على الماشي على الماشي. كملنا مهمتين توالي، حلو. بديت اموت، هم زين ما متت. فانتوا لما تحسون نفسكم راح تموتون استعملوا الزلاجة على مود ما تموتون، وتحصلون الزلاجة تضغطون ضغطتين على الشاشة، يعني هيجي. بس أنا ما أقدر أستعمل الزلاجة لأنه أنا ماخذ ال jet pack. فهسه إذا تريد تستعمل الزلاجة هيج ضغطتين على الشاشة. وكمان تقدر تستعمل الزلاجة. تضغط ضغطتين. كم مرة استعملت زلاجة؟ صرفت 1000 زلاجة على مودكم. شوفوا انا كده احبكم. حلو، صار عندي 1000 فلوس بال game. حصلت لي تونجي. وانا راح اغير اتجاه. بس خل اشوف ال super mystery box. مو مهم. Claim reward. حلو، حصلت شي حلو. بس احنا جايين نطقطقهن. بس خل احصل هذا score boost يمكن اسمه، وتحصلهن هذني من ال season hunt. خل اشوفكم وين ال season hunt. ال season hunt هذا ما تشوفون التونج؟ مو هذا ولا hunt ولا more ولا world hunt. ال season hunt هذا وينه؟ ولهنا وصلنا لنهاية المقطع. أتمنى أن ينال إعجابكم. لا تنسون ال like والاشتراك وال share وتفعيل زر جرس التنبيهات. وبس، مع السلامة.